السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في الاكزرسيس الأولاني بتاع ال LLC ليبرا. حبيت نبدأ باكزرسيس سهل باش نوضحوا بيه لي نوسيون دو كور ونطبقوهم الكل إن شاء الله. باهي نبداو الاكزرسيس هذا نقراو. On réalise le montage de la figure 1 avec le matériel suivant: une bobine d'inductance L inconnue et de résistance négligeable, un résisteur de résistance R, un conducteur de capacité C égale à 0,3 10 à la puissance moins 7 farad, deux interrupteurs K1 et K2, un générateur idéal de FEM E égale à 6 volts. لهنا أول شي ما موجود قدامك، دونك موضح فيه كل شيء. باقي قالك اون فيرم K1 الانتربتور هذا K1 سكروه pendant quelques secondes و K2 ouvert، دونك هذا يتسكر شوية. بعد حلينا هذا، donc on ouvre K1 puis on ferme K2, on obtient l'oscillogramme représenté par la figure 2. Voilà, الفيجور هذه. Pourquoi قالك a-t-on d'abord fermé K1؟ donc réponse. علاش سكرنا K1؟ pour charger le condensateur. Voilà. Donc c'est pour charger le condensateur. لهنا خاطر السيركوي 2 ما فماش حاجة تجيب لنا الانرجي، كان الكوندنساتور معناه لازم يكون شارجي، هذاك لسه كان كان. باهي دوزيامون قال quelle est la grandeur visualisée sur l'oscillogramme؟ نعرفوا احنا اي grandeur ديما محصورة بين لا ماس والفوا، دونك هذه لا فوا وهذه لا ماس. شكون الجراندور المحصورة بيناتهم؟ هي يو سي. دونك c'est la tension aux bornes du condensateur معناها UC de T. باهي troisièmement قالك de quel phénomène le circuit est-il le siège؟ شسمو الفينومين هذا اللي قاعد يصير في circuit 2؟ هو ال RLC libre، donc نكتبولو l'oscillation électrique libre. ما تكفيش كلمة libre معناها sans générateur، ما تكفيش كلمة libre، لازم نقولو amorti ولا non amorti. لهنا amorti خاطر فما ال R امورتي. باهي باش نزيد من عندي الريجيم، دونك حسب ما تشوف في الفيجور 2 لهنا ريجيم بسودو بيريوديك. باهي كاتريامون quelle est la valeur de la pseudo période t؟ لهنا عندنا طريقتين باش نحسبوها، اما نحسبوها ديريكت لهنا، دونك تي هي 0.4، دونك تي يساوي à peu près 0.4 ملي l'unité هذه ملي سكوند. والا باش تطلع فالور اكزاكت اكثر شو نعملو؟ نحسبو برشا بيريودات وبعد نقسمو على النومبر دو بيريود. بمعنى دونك هذه منا لنا بيريود 1 ومن بعد 2 و 3 و 4، دونك شو نقولو 4 بيريود يقال 1.6. هذه 4 بيريود يقال 1.6 معناها تي يساوي 1.6 sur 4 باش تعطينا فالور اكزاكت اكثر. ما يقلقش معنا، دونك هذه صح. باهي cinquièmement قالك en admettant que l'abs de période est donné par la même expression que la période propre du circuit, on déduire la valeur de l'inductance L. هذه ديما باش تشوفها في الاكزرسيت، كانوا pseudo période à peu près égale à période propre. علاش؟ لأنه la période propre عندها الفالور، عندها l'expression بتاعها، donc t à peu près égale à t0. t0 باش نصغر الفالور بتاعها اللي هي 2 pi racine de LC. هذه هي الفالور تاع بيريود بروبر، ديما هذاك علاش يقرب لك. دونك نحبو نطلعو ال دونك نعملو او كاري، دونك تي كاري يساوي 4 بي كاري فوا ال سي، سينيفي كو ال يساوي تي كاري سور 4 بي كاري فوا سي. باهي دونك تي قلناها توا 0.4 10 à la puissance 10 à la puissance moins 3 le tout au carré sur 4 fois pi carré فوا سي اللي هي 0.3 10 على بيسونس موان 7. ملاحظة قبل ما نحسب البي كاري ساعات في اكزرسيت يقول لك ايجال 10، دونك يقول لك احسب بي كاري ايجال 10 سهل عليك الحساب، خاطر هو البي هو 3.14 دونك كاري تولي 9.9 معناها حاجة قريبة ل 10. واضح على هنا ما قالناش دونك تحسبها بي كاري، دونك عندي كالكوليتريس قدامي نحسبه دونك 0.4 اي اكس بي هذيك تعطيني اكسبوزون موان 3 لو تو كاري على entre parenthèses 4 fois pi au carré fois 0.3 10 à la puissance moins 7 سكر parenthèse تاعنا يساوي، دونك يعطينا 0.13. وما تنساش l'unité راهي valeur physique من غير unité صفر، دونك Henri. باهي sixièmement calculer la variation d'énergie de cet oscillateur entre les instants t égale à 0 و t égale à 3t. معناها t égale à 0 لهنا
هيا، و تي إيجال 3 بيريود، دونك هذه بيريود واحدة 2 3 دونك لهنا. واضح؟ لهنا يحب الانرجي توتال، دونك سوف كيل فورم إلي دي سي بي. لهنا مادام عندنا ماكسيموم هذه الكورب تاع يو سي، مادام عندنا ماكسيموم الانرجي توتال اي سو فورم الكتريك ولا الكتروستاتيك. واضح؟ خاطر يو سي إيجال يو سي ماكس. نذكركم بحكاية صغيرة قلت لكم في الكورة كتاع وقت اللي اليو سي يساوي بلوز او موان يو سي ماكس، وقتها الاي يساوي زيرو، معنى الانرجي توتال هي بيرمون الكتريك. والعكس بالعكس، وقت اللي اي يساوي بلوز او موان اي ماكس، وقتها اليو سي ولا الكيو ايجال زيرو. دونك في الحالة هذه او 2 موان او 1 يساوي او سي 2، دونك او سي 2 اللي بيرمون الكتريك، دونك ان دومي نكتبها ديريكت، ان دومي سي UC2 au carré moins 1 demi c'est UC1 au carré. Donc 1 demi c'est facteur de UC2 au carré moins UC1 au carré. Donc on a l'expression 1 demi fois donc 0,3 10 à la puissance moins 7. Le UC2 هي donc قداش تطلع نص 3 هي 1,5 donc 1,5 au carré moins UC1 هذه دونك 3 تطلع 6 au carré، ونحسبو بكالكولاتريس تاعنا. دونك من الاخر باش تعطينا هذه موان 5 ابوبري موان 5 0.6 موان 5 10 على بويسونس موان 7 جول، ونيجاتيف خاطرها ديكرواسونت الوحدة، دونك او 2 اصغر من الاو 1 ماشي تصغر لك. وهذاك علاش هو قالك سو كال فورم تاع دي سي بي، شو نقولوا له سيت انرجي ولا سيت انرجي فوالا اي دي سي بي dissipé sous forme de chaleur, sous forme de chaleur par effet Joule. شكون السبب في الديسيباسيون هذه؟ هو ريزيستور اير. واضح؟ دونك ليزيست كيما قلت لكم ساهل، اما من بعد نصعب بشويه بشويه. هذا يريزيميك لي نوسيون دو باز. هاي نتلقى في الجزء الجاي ان شاء الله. السلام عليكم ورحمه الله.